السلام عليكم. الله مشالي. السلام عليكم. عليك السلام ورحمه الله وبركاته. في عندك؟ الحمد لله. حتى انا هذا الكلام دقا اسكا قوه واسكا هاي ايون عافاتك. الحمد لله. الحمد لله. واحد بهم جرى هي وحوايا مكيو هرت عيبت الها استرو امين هاديس استر مي واينا بناك هاي ماذو هي اما حاساس ودها انيغا نكي او كوكو اهاي انيغا وحمي اي يريسنين dibaata badanaas ii geysti hal ahaan sabar leen ku joogi mahayne hadii xuf kale as ahalay kaban ka siilahay war weyn waay ilaaha weyne marshaale ujeedada aad ka ugu sii haysid aan rabaa inaad ii jilcis waxaan ka ugu siiha ama aan ugu sii lahay war hantidii abootadeeda oo ay dhaafti sanayaal sanaka sano kharni oo laga joogo oo dhalkeenii ahay farax ka farax ahay qaab aan macquul ahayn as in khati turufan wa moodikas aad salaam aleykum wa aleykum salaam wa rahmatullahi wa barakatuh horta qofka aan ka sheekeyo hayn abdullahi amir rabla oo kuku wa naam qofka aad ka tabayo hayn abdi jilani malakh marshaalla wa naam qofka raw inas uu kala dib qaadana maki haaji banaadir burful banaadir bacla dhuqso wa horta meehan oo ilaahayna ma ka siiyey oon ku sugannahay xamaraal yiraa nacam waa iska shaani badan tahay waa la ogyahay waa problem badan tahay runtaada waay qofkii ilaahay sharteeda aska xijaabin dhibaatas ku jira haba ahaato farid haba hee ahaato ahaato waxaad tiri aa kuuku waa u dhacnahay ha waa u dhibanahay ha waa u dhunsanahay aadiyaad waa u dhaawacnahay ha waa u dhownahay runtaa waay afkaagan ka haya anaab ku dhahooyo waxaan rabaa inaad ii jilcisid khaabka aas ku dardaray ama aas ku dhacay ama aas ku cashireeyey ama aas ku filimeeyey balbalaari mashaalle haddii warka aan kuu soo koobo aw kuuku inaas dhintii aan ogaay aniga ilaahay ha tuskuuroon yahay aw kuuku habeennimo as ii imaadi aniga usoo qaab kale ah oo bedelan aw kuuku heer aakhiraadan ahay as ii u imaadi aniga awootadaadan salaankaaga wada as ii u imaadi cabadoo dhan watni kurkura idigi cabdi jilaani malaak waa kana su'aal muku weydi karaa waa i weydi kartaa nacam qofka yidhi aakhiraan ka imid abootadaadoo kharashka ka go'ayaan is aragnay oo dhehe is khayaamaan rabay kharashkiiyaa iga go'ay ee igaarkeeda cabdi jilaani malaak marshaal u tag daabkiin u dhaafi ii dharkii iiga soo qaad qafkii wax loo wakhaati iyo qafkii wax ku khaati yaa khaldan makiyow i dhegayso ku maqla saan subxeed gadaal ma loo raaco saa waaye warkaasi hadda gadaal ha noo celinine hadda aniga talaankaa rabaa saasaa igu dhacdi maal aan akhli gelinin as aw kuku khayr macquul ii khaati salaam calaykum calaykum salaam hantida oo lagaaga dhacay awootadaadan aakhiri isku soo aragnay kharashkiiyaa ka go'ay oo khayaama ku aadi lahayd hantida lagaaga dhacay daabka lagaaga daldashtay dharka lagaaga qaatay wax lagaaga qaatay inaan soo celiyo aniga galaas biyo oo la cabaayo waa iga dhib yartahay laakiin haddaan kuu soo celiyo ha maxaan leedahay cabdi ani adiga waxba ma isla waahayni haddii ba hantidaasi oo dhaxaltooyada ah aad soo celisid kiiladiiba rubaca ku leedahay saba laakiin khaabkee uu soo celiha aniga mashaale hay horta waxaa la yidhi canjeero si u kala koreyso aa loo kala cunaa runtaa waay moosne hadis yahay bukeni waa la karsada waa la fuuriya runtaa hadis dhuudhuu yahayna os bisleelenna waa la huursaday waa la huursaday hadis sukaar yahayna waa la sasabtay sax dhegtiisi war wallahi billahi burfuule banaad
بيرس بالوني ورك سيد لواي ساسا اسكو داي يا وانا بالي ان شاء الله ساسا اسكو داي والله بالله وحال ليري اني مان ارسنين اليري علول هبرتيس كو جرا او كوكو هاديس هير ان قراس اي نخدي اني ساعدان لك بلاو امينيتو عتوين اليدا ذهب كيس اي خادي واك ما تجيها واك كينا اسغا اني خورم اي خادني فير وحم اي خادين يا تروفاس وح اي خاتي لكن تروفان كسو عشها اني غنا ها ساس واي ساعدان لك بلاو امينيتا لي دها مرسال ما بيهب ها ورك وا دمادي سي او غلاي لي اكديك ها افيري سعد كيغان فيريا عد كيغان وبدلا امنه تعمل انك دغا معنا انتي اشاركنا وحان ليه هي ابو معانو كوكو سات هاينه يا وحربنا مقعي شكت مقعي هو امنه ستيلا امن ستيلا الويراميا ها اوه والله مركي ادك اركي مارك عندنا واسكو لمي واسكو لمي واسكو لمي ولا سعد واسكو لمي يعني ودل امينتا سكو هلي كرا امينتا يعني واسكو لمي سكو هلي كرا انا مخاواي اني ما اوينهسا هويا لي هي ايغو اماو غورغيغني وا غوريان لوي كرين ما غرت ابو انا دم برفع المره بدي ساسي تري لا انت اغتابتي والله لا مركلك علب انت اغتابه Aminata hadaan ku taabtane waa wax iska caadi ah adaanig barfay maray maad nasiibadniya ganacsada weynaan ahay guriga buur fuulaali iga hela xariirin ma u baahan tahay naga gacmo furan aan kugu soo dhaweynaya way taamati adaan nasiibadniya way taamati ay had guri غرفونا كهلاتي مالمانو ماشي سامرتي كو هاي هاي مع السلامه يا واي هاي تشاو لا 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 الله تم لك هري كرا كم مالك هري كرا يا كم مالك هري كرا لا قال جيب يا ما حسال وجيب هاي غروينا لغاله ولا فجا جو ولا غروينا دي لغات انا ورا ما هاي ماشي دم باب عيسى بيسوي يا بس كبسر ساعه على كل حال نبمل هذا نبى حواي بورفول غريسة أوتجا هذا بحر بورفول أوتجا كمان سان كمان ما شاء الله فريسة من بعد أفر إلى حمر وين سانك سو سعودي سيكتة ما يبغى بحثتي وعن كل شيء خوف يفهم يتعامل هولي ورنيكي أكوكو هاي ورتجعنا سيجرا هاي وحان كلها هي دركيس هاي دركيس أنا بكعب سديبو كان هرت أكوكو ها وجيغا مكو خابش وجيغا أنا كو خابلي خاب كلا وأقدري ولب وحان أوجاي ها جلاس بيو ها أو برف لو أقدري ها عبيتان كيس لوات مو أركي هذا ما يدري أكيابين وين وقت خفيف سين أسرع دي وجيغا ما أقدر وجيغا أنا أقدري إيه وانا كوس وصعبية يا هاي جلعنا كله او مرشالي ها سان ياكو وصول بس هادا وكو يبعض اي تري واي خلن ياها ياكويري انتا كسوغا انتا كسوغا هادا كوري ايقل اي دل خولك ايقل علي بس خولك ايقل اي خولك ايقل علي خولك ايقل علي اه بس عشركا مرشالي اسنيقي دونو اخرسي شديسة اكوكو اني كو اتكاتو لكن سومالي رح يتري هذا la jifiyana banan la joojiyana banan wa hadi lo baahdo assalamu alaykum وعليكم السلام ورحمة الله وبركاته انجينير عبد الله امير روبلي او كوكو مكة حاج بنادر فور فولة ساتة ساعد هيا ابو في عنتي ده في عنتي الحمد لله عفتك يا فلس ساحب وغرت وركاغا كاسوهري هيا وركاغا ها كاسوهري هيا ومغلي شأني بضن اناقشي ايا كوشاقي
أنيق إن أنجو قرصنا جعله إيه هذا هذا قرص ساقرت أنا محاكو تيدا سحبه سلاروا عمنات يعني هذا أنا عمنات لا إله إلا الله قلبي إيه دموا قصاقدة وكل عنجر عمل عمنته وحال وبان دين ديار نقول هاي حضرت ان سوماها ها هي صاحبك وحي واقول هاي ها بس حسب ما وحيره سجينا واي هاي محبسين السلام عليكم وعليكم السلام هاي برفوله واسكو دعدي ام لنا شيء كذي شيء كذي واسكو دعدي هاي هذيك مرتي واحنا وان النكاح جرتي اتي اتوح والله عن شيخ الكل يا هاي واقي وقتي معها مركو وهشين اسكو سواك اذا وهشين وهشين انا اسكور سنه دماشي وركان مجرى ها وركان وجرى سلاسين ومعذبه ان وحي كوشي سين ها ما كوسيي مركا هو يسيي وحو دن وا ديار اديك كقاد اني هو حشونايا قبر هدي اروس لو شيغان وحي شوتاي انا كبري جاميا ها كدن اديك لو وريك اي انجينير محاسبه واكن واكن لو وريك سو تراريح وحي هاي واكن اللي انا قرت تسي اوه دماشي نجدا وا وجيدا اديق لك قاد اي اوكي وا حشونا ياي بل ارنت سو ددج اديق او سبع اديق معيار ما مودي سامش كل ابو شينس حتى ما كنت تمام وا كنت وحن كجر مله يا ايفيرو جبان ها يا يفركيت تايلان ايه وجدا مقورت الترا ماكيني واحد ريات وجرا ما شاء الله يخاد او هونغ كونغ وقرنتاي سلا هذه على مجلس او كان قفتان اي مركا ولايد ان لوا ملنا ما حسبي اي اي قعد كان لين كدا ديسا يا لين كدا ديسا يا لين كدو لين كدو اديسا اديسا بن بن رونا كرون رونا كرون باهي باهي دريغا كرون دريغا كرون بوشي بوشي فيو وكرون فيو وكرون بح بح سودو وكرون سودو وكرون وكو بنانتا هاي علي ني غوريا يا ها غورس كان لي وايا ادي لي واي هاي على تدن باكاس ادي لك مسؤول غوريا غوريا غورغود غيا غوريا Guria, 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 Aminetta Guria Aminetta Akuku Guria Akuku Aminetta Guria Aminetta Akuku Guria Akuku Aminetta Guria Aminetta Akuku Guria امام كهله آه. امام كهله ايه ليس مركل على تيمو ما يبس وحن لي اي مو مهز هتمك سلامه يا هتمك سلامه امينتا آه. كبرن واكو تو امينتا ور مركل بسوي اخرك اي مادي بس يا ولا لو واكو دلا واكو تو على تي انا وكهلي هذيك بعدنا امام كهله امام اي هنا مر دم بدي شنو بدي الى هيس لا اله الا الله انا منولي سياد ولا سعدت مر والبا مقالده عصب اي سو سبسكرايب كتابو كمبنال كرم فروض